إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون وقال النبي عليه الصلاة والسلام كما رواه عمر بن الخطاب رضي الله تعالى عنه إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته للدنيا يصيبها أو امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة العداء اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجزام ومن سيء الأسقام أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم أما بعد میانے بزرگ تو نوجوان دوستو اللہ تعالیٰ سندس گھرس من جمع مختصر مجلس مگر بابرکت مجلس یمہ اعتبار کہ اللہ تعالیٰ سندس گھرس من جمع اللہ تعالیٰ سندس گھرس من سوری بہن عبادت اللہ تعالیٰ سندس گھرس من بہت ونکس بوزان کلام خدا تو کلام رسول خدا صلی اللہ علیہ وسلم یمن دون چیزن پٹھ یمہ سانہ دینچ بنیاد مختصر وقت مختصر وقتس اندر کرو کت لہذا یمن مجلسن یت پور فتن دورس اندر یمچ ذکر اس کران ون ارشد صاحب یت فتن کس دورس اندر یمچ نشاندہی 14 شت وری بروٹ کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بلکہ ون با یہ دجالی فتنک ابتدا اس دجالی فتن ان وول تمہ خاطر سٹیج تیار کر دجال ونان یہ درامت دجل مز دال جیم تو لام دجل ونان فریبس دونکھس دجل ونان عربیس اندر اگر سن سند گلٹ یہ کن چیز سرتل آس تل مگر تر کھالو پٹھ سن سند گلٹ مگر تل آس سرتل ات ونان عربی پہ دجل اگر کنس دونکھ دمو ڈپلیکیٹ چیز یہ بناو اس نبر کن آرجنل ات ونان عربیس اندر دجل ونکن کس دورس اندر یہ دجل عام گومت کیازی اس دجال ان وول تمس ناوی دجل سہ کر دجل بلکہ کر تمس متعلق پیشن گوئی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک تم سو دجل آس یوت کہ سو یت چیزس آب ون سو آس نہ آب سو آس نار
Yat yaza su nar vani sahesine nar su yaysa ab. Su da bir lukan da bir şu cennet. Timin bahisi şu cennet. Makar sahesine cennet sahesine cehennem. Yat yaza su cehennem vani sahesine cehennem su yaysa cennet. Agar tuy vünken kis dünyas pet nazar kariyo barabar çuyi. Yemin çizden manz aysi vannu şu yaman A to Z hey yemçü tuhundi khadr fayda man. Atma şu tuhuz bacayi, atma şu tuhuz zindigayni. Sain tabahi tu burbaydi şu timni çizden manz asa. Açmana dajjali fitne. Belki bavana dajjal sindi khadr şu stage var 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 yaman tayar karne. Pati asli su dajjal yemiş nişan deydi yemiş peşin güyü kar çadaşat veri brot Resulü Kerim yemi khadr cuma farmo prit atahiyat sandar yus tashahud sani su paran çuk ya tashahud sandar ay salam çasam firin ta tashahud sandar ay dajjal sindi fitnişin najat mangan Hazreti Resulü Akram sallallahu aleyhi ve sellem çoru çizun iş farmo tashahud sandar ay çoru çizun iş mangan نجات تاتندر چ اللہ ہم میں نیاوز بک من عذاب القبر واوز بک من عذاب النار تریم چیز واوز بک من فتنه المسيح الدجال واوز بک من فتنه المحیا والممات تو شو صحابہ کرام کزا فکر اس ہمش میں بزرگو اس چ دجالی دورک ابتدا گومت اس چن فکری Sahabe-i kiram ayız temiz. Halanki de münasla khabar. Yemiz Dajjal'sın zikir çukarar Hazreti Resulü Rahmet sallallahu aleyhi ve sellem'e temiz Dajjal'sın duvar vuşav neyskin. Onko da yakin ta. Kendisi münas khabar yiyiz umur çeyi neys. Agarçı kayamatçı peşin güyit kayamatçı nişeyi neyiz arşitse bayan karan bavan kayamatçı godniş nişeyi ıs Mabus sabdun dünyasındır Hazreti Resulü Kerim sun sallallahu aleyhi ve sellem. Kaç timan çeysvanan peygamberi ahiru zaman. Timan çeysvanan ahiri nebi. Yeli tim dünyasındır mabus sabde. Anuk matlab gav he kayamat çova nazdik. Kaç hunuk tam asu muhteli peygamber. Yivan. Magar ahiri peygamber o. Vaçuna mispat peygamber. Kıhın anpa çova kayamat. Gavun sani statis nebi sun. Dünyas andar tashrif anun os qiyamatish godnish nishani tadi par ches qiyamatish nishani ushan aur yali timo sahaba ikram dajjal sun zikr kar timas dajjal sindi fitna nishan rabbas manga najat kas timna sahkarat fikr mane buzargo ashan fikr sanan aslafan os fikr تمن آس آخرت فکر مش پی یاد یل بہ تم پرانے مسجد چھس نا وچان مانے بزرگو قیامت نشانی یہ فکر آخرت اس سمجھان ہے شاید اس تم بے عقل نہ تم اس دانا اس بے عقل صاحب صاحب ان کو رکھ دے سوال حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو ایمان ونیو میں من اکی اسو ناس لوکو من کو چھ ساری کو دانا عقل من پد تو پانے جواب فرموک سار بھی کھتو بوڑ عقل مند گو من لم ینسا القبر یمس قبر آس مشد گسان یمس آخرت آس مشد گسان زوی یمس قبر مز واسون کیاز قبر چھ آخرت کیو منزلو مز کس منزل گوڑنک منزل گوڑنک پڑاو چھو ہوئی اور یہ قبر کزا نزدیک چھ میرے بزرگو یہ مز چھ دور ہونے اسم کنان ذکر حساب آو نزدیک یہ زمان حساب آو نزدیک انہم یرونہ بعیدا و نراہ قریبا رب العالمین فرمان لوک سمجھان یہ دور مگر اس چیز سمجھان واریا نزدیک اس پور دیگر ممکن چھ آج ترے گھنٹے تقریباً آسان دیگر پیٹھن شام تامک ممکن چھ نماز پڑھو کہ قبل کس کے کہ آپ کی نماز پڑھی جائے ممکن چھ ام پر دیگر نماز خبر شام نماز میں ایسی قبر مز ووت انسان اس بھروسہ وچو آخرتک تصور کوتا دیت رسول کریم یلے شام اس شونگان اس پرم دعا اللهم بی اسمک اموت و احیا رب العالمین بشو چنسی ناو اس پہ مارا
پاچم چنسی ناوس پر زندہ گسن یہ چھ تصور اخرت یہ چھ اخرت فکر کیاز یلی انسان مود ا نوم اخت الموت یس نندر چھ یہ چھ موتش بینی فرمایا رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ موتش بینی یہ کیا شپرا اللہم بیسم کاموت واہیا رب العالمین بب مودش چنسی ناوس پر واہیا بگس زندہ چنسی ناوس پر یہ چھنا امس ما شنگر وائلس خبر کہ بگسا بے زندہ یت بسترس مز کن باس قبر مز ووتمت ممکن چھ ماس پنے اولادو یہ خاطر یہ اپوز شو کران پوز گیا ٹھیک پوز اپوز شو ناس ونان پوز گو ٹھیک اولادس خاطر کارن مگر اپوز گس نہ اولادس خاطر کارن فرمایا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سارے کو تو بدترین شخص اس قیامت کو دوست یوز بے سن دنیا بنانے خاطر پنن اخرت کر برباد سو اسن پنن اولاد تم سے خاطر مکر پنن اخرت برباد ممکن جو سو شنگو بستر اسمن خبر سما کھولک اش کتی تا اس قبر من ووت مت دبک بے شنگ اس بستر اسمن بو کو قبر من ووت مت تا وش اس پران دعا اللهم باسمک اموت واحیا ہے بہ مودس کم سندس ناوس پہ رب سندس ناوس پہ زندہ گس رب سندس ناوس پہ تصور آخرت بوس کر بزرگن ہن ذکر سن اسلاف میں سمجھتا ہوں وہ کتنے دانا تھے یل بہ تم پران مسجد چھنا وچان ون گامن مز تو بلکہ شہرن مز تمو سیمب بنم توبوت یت ون توبوت توبوتس تمو جائے تھم مسجد ہندس دروازس پہ آپ دیکھیں کتنے عقل مند تھے وہ تم کتنا دانا اس اچھا تمہیں تم بے عقل بنو تک شاڑ ون مسجد یت مقبر سی مز یا بنو کن جائے دور پہ شاڑ مگر تم عقل مند تم تگہ نا تک شاڑ بنا توبوت بدل کن جائے تمو مے وچ اکثر بیشتر ون تہارس مز گامس مز توبوت تمو جائے تھم کتہ مسجد ہندس دروازس تل تم دانا تم دپان یل مومن مسلمان آہس پانچ پھر اچان مسجد مز امس اچھن تو نیرون تو دہس دہ پھر پیوان ات مسجد ات توبوت کن نظر امس روزان اخرت یاد امس پن قبر روزان یاد امس توبوت روزان یاد میانو بزرگو تیت غفلتس مز دنیا تیوت کھمت آج مقبرس پہ تکرے مارا قبر کھنان کھنان تسان جناز پران مگر دپان شاید امس یوت اس توبوت مز اچن مے چھ اچن امس یوت ات قبر مز اچن مے چھ ظاہر اچن کہین جب سے بنی ہے دنیا لاکھوں کروڑوں آئے باقی رہا نہ کوئی مٹی میں سب سمائے اس بات کو نہ بھولو سب کا یہی حشر ہے دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے یعنی دنیا اندر یم تات چھنا گسان آخری منزل آخری پڑاو یعنی آخری منزل اس من سارے یس تات سے اختیار کرک یا دنیا مز آخری منزل چھ امس قبر کل نفس اس دنیا اندر آو امس موت مزہ ضروری وچ امس لازمن وچ بہرحال بہت عرض کر میانے بزرگو یت دجالی دورس اندر دجالی فتنن مز ونکس پن زندگی گزاران اس گسو یمو دجالی فتنو نشن روزن زبردست باخبر سان اسلاف ہند اقوال یم فتن چھ اس تران فکر یم کت پہ علماء کرام کن گھر رجوع کر میانو بزرگو اخ چیز کر بہ گزارش علماء کرام نش مزجو پن پان دپان یہ علماء حق تم فتن گوڑے تران فکر فتن یعنی سو فتن تباہی تو بربادی کر پہ عوام سے تران فکر ہے یہ فتن سہ پہ سارے تران فکر اہن پہ تران سارے فکر ہے یہ فتن یہ سازش مگر علماء کرام آسان دور اندیش امس اللہ تعالیٰ یہ علم نور آسان عطا کورمت امس یہ وز تران فکر یہ فتنہ ہے لہذا یس انسان علماء کرام نشن پن پان ثٹ سہ ضرور دجالی فتن اندر مبتلا اور تمس تر فکر بہ کت پہ چوپس ام دجالی فتن
مے چھ باز اوقات یوان کات ایم چھ نائی والن کا ایم چھ برم دیوان کا بس ایمس گڑائی ونا دپان سس نہ مثال کے طور پر کان گو غریب کانس پیو حاجت بس دپان س کرز اک چیز کم تے اس زکات ہمس حلال خدائن تو رسول خدائن اتن مند کوئی شرم نہیں اگر اس زکات کے مصارف پوچھو سورۃ توبہ اندر 8 مصارف اتھ اندر اگر کانہ امیر آسی یہ چھ گھر نیبر سفرس مز امس گو کی روس کان چیز پونسہ سم رائس یہ چھ گھر امیر واریا مگر ام ست خاطر کر ات سفرس مز زکات حلال خدائن تو رسول خدائن تنگ دست گو یہ وقت وقتی طور امس گھر مکان مکان مکنی سڑکی پٹ ما باسی امس گئی وقتی طور کس کم بس دبان ہے چانہ خاطر چھ بہترین چیز ژے حقت زکات رٹت مگر زکات دوے حض میان خاطر شرم مگر افسوس چھ یم کتھ ہند یہ چھ کڑان لون بیم چھ پتہ تھکان ہے مے کوٹ حض یت لاش روپی لون تتھ چھ نمس شرم گژھان وچھ چھ نہ عقل تاون اس یس چیز امس حلال کور خدائن تو رسول خدائن تتھ چھ دبان ہے شرم گژھان امس محسوس ہے بہ چھس منسان بہ کتھ حض رٹ زکات مے حض ونن اش ناو خبر کیا مگر یس چیز امس ات موقع پر تہ حرام کور خدائن تو رسول خدائن سو چیز چھ یہ لکن تھکت کڑان ہے مے حض کڑے لون اور مے چھ واللہ وچھمت یت اکھ نہ کہ توہ ماسن زیادہ وچھمت یم لون کڑن وال چھ مے وچھمت آخرس پتہ واتا کوت مسجد پہ ہت حض مولوی صاحب وہ کرتا حس کیسا مسجد مز وہ پتہ واتا یس نویتس پہ مے پان خود میرے پاس آئے ہت حض مولوی صاحب ون گئی شرم ورم ہو ون رود نی کہین وہ کرتا حس مسجد مز سان خاطر چند کیاز ون کر کرکی بینک وال ما مانن امس اصل رقم روزان تی یہ وری عمر آسان پتہ کیا والان اس سود آسان نخ والان یہ آو امس برن دن امس آو برن دن گولڈن کارڈ بناو فلان چیز کر یم ساری چیز یم یت موجود دورس اندر بکتن چیزن ذکر کر میانے بزرگو یل اس وات چھ پکان وات وات چھ مے دجلی فتنہ یوان بوزن وات وات دجلی فتنہ نوں آغاز چھ گم بیاک حق آگو پریت نماز اندر اسیمو دجلی فتنہ نش نجات منگا حضرت رسول اکرم بیش گو سو نسخ چھ اپناوان یس فرموئی محمد عربی صلی اللہ علیہ وسلم فرموک یس جمعہ دعا سورہ کہف تلاوت آس کران چھ اس کران امس سنت ات سنتس پٹھ چھ اس عمل کران کم از کم اگر نہ سورہ سورہ کہف پرت ہیکک جمعہ دعا از کم از کم سورہ کہف گڈک دعا کریم کران تلاوت فرموک یس یہ مسلسل یہ چیز ات پٹھ عمل کر رب العالمین زان راو تمس دجلی فتنہ سہ روز دجلی فتنہ نش محفوظ تل حض اس وچو اس مز کتیا نبی سندس ات سنتس پٹھ عمل کران اس دجلی فتنہ ثاپ مت پور ورلڈس مز لہذا یس پیشن گوئی بیان کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ دجال یت چیز ون یہ سا چھ جنت سہ آسو جنت سہ کیا سہ آس جہنم اس شعر تارخ یہ ہاؤن سان بچن تعلیم ہندس ناوس پہ ذبح کر فکر تران دل مز درو جلوس سہ کڑ مسلمان زنانو دل مز کڑ مسلمان زنانو جلوس دوبک اس ہسا یہ سہ طلاق مسلہ ات متعلق اس مودی سان خاطر فیصلہ دت ہم مودی کے ساتھ ہے مسلمان زنانو کڑ جلوس وجہ کیا چھ مسلمان نوجوان چھ نکاح کران مگر امس چھ پتہ زنان کت پہ مے طلاق دن سان کی اسلاف یل تم نکاح خطبہ اس نا پنا آز دپو امس مولوی صاحبس اگر ام طلاق مسل لوگ نا نکاح مجلس من بیان کرن امس دپو سا یہ ڈولمت یہ فیشل
Hatay bunca sayımız nikahı parın hiç evanan talak. Mager sanin aslafın mutalik şu, yani tüm nikahı es paran, tüm es nikahı esmez karan bayan ki has, talak. Kiyazi arbi freyaz akça, daman al aşya bu tuğra fı bi azdadi ha. Çizic ahmiyet çe taran fikri, ayyuk zid gays bu çun. Ayyuk çizuk apozit gays bu çun. Nikuk zid kya çun. Talak. Gotches Qurani Majid vuchun Qurani Majidan kaza kar talaq ch mazmat Qurani Majidan kota kor talaq nishan dur roznuk taqid talaq dunuk tareeqi kya kortay bayan tam se tar tay tis fikri amis jawanas nikas kya ch azmat ya jana chini ina chun gidan tamash ina chun sharartas mus diun ina chun ladai mus hatas mehas gay moli sab ladai at kya gasias Mi az kut şararat, şararata simanza şey var mı değil mi? Mager emiz de istaliye mazreti Resulü Akram sallallahu aleyhi ve sellem. Yusi talak şu ye gusse vala kaam nahi, ye thande dimag se aapko sochna padega. Ye şu fitr. Musliman navjavan şu nikah karan. Ye pari ayim khadri de nal lik, kitabun nikah pari ni nebi sun, sallallahu aleyhi ve sellem. Ye kholi nu Bukhari şerif, açus muhadisa vala kerimit bayan. Kitabın nikah şus kardın ay manzar ay mendir vuchi nikah smudeli kya korma bayan Hazreti Resulü Akram sallallahu aleyhi ve sellem talak smudeli kitabı talak kitabın khula kitabul jihad kitabul iman Kur'an-ı Mecid ismi şunu kitabı salatı yot ki ta şunu kitabı taharatı yot ki ta şunu kitabul buyu ki buyu go hün kunun kitma çiçe ta şunu kitabul imara ki تاچو کتابو زراعت یہ چھ موہدی سو پت محنت کرمس یم چھ مختلف موکن پر مختلف حدیث فرمائمت رسول کریم مگر محدثین کرام او کر محنت یل تی مویم حدیث جمع کر یمو کر الگ الگ بابن مس جمع طہارت کر کتابو گناو کتاب طہارت نماز متعلق کتاب الصلاۃ رمضان اس متعلق کتاب الصیام حج اس متعلق کتاب الحج Hen kannas mutali kitabul buyu nikahs mutali kitabun nikah talaqs mutali kitabut talaq itay bad beshmar kitab karimo alag alag banayimo yatandar sane ulama ikramo pat badal kitab dilish agres mohammad ayub lahori sis kitab paro kilani sahab ni kitab paro timo banay pat at urdu asandar alag alag lakat lakat hadis ki yazgo kitabun nikah yazgo kitab taharat yazgo kitab salat yazgo kitab ul jihad wagara wagara yimo kadim alag alag bos arz kara mane buzargo yikar ulama ikramo mehmat magar yan sath is ulama ikram nishan panan pan satao natiji neri az gatho dagani fitna nandar اور اسوات یت سنان چھس کسری تل پون ایسا سو کو تائیں متوائت میں تانو بنیادی وجہ چھ صحبت صالح ترا صالح کند صحبت طالح ترا طالح کند رسن مجلسن مز بہن علماء کرام سے پنن تعلق بڑھراون رزن مجلسن من شرکت پرن یقینی بناوی کم از کم ہت گھنٹس کہنت کیا ہے چھ مگر بات قسمتی اکھ چھ بیاخ تہ ون بیاخ وتا ون بہ یخ مختصر مجلس اندر اچھ بیاخ اک بات قسمتی اکھ بچس واللہ تو زیادہ خوش گسان یہ نہ بیاخ عالم چھ وتان یا بیاخ خطیب چھ وتان مبلغ چھ وتان چھ مین کام کرا مجھے خوشی ہوتی ہے پچھ تہ بن ہے کم از کم وت میں بور نکو نوس اور گسن ات کر پھلے مولی صاحب نے کام اس باجے اب زیت یہ اس ہستے گسن اس ما چاہت کھو ہے میون ایک تھا ان کھت شنا بہتر سو دکاندار یوس اسلام آباد کے لال چوک اس منز اسیا سری نگر کے لال چوک اس منز اسی یلے میں ساتھ بوٹ کنن وول چ آسان بلکہ چ آسان اج بوٹ بوٹ بازار الگ کریان چ آسان الگ بازار چ آسان الگ اچمس لاری تراور بیاخ بوٹ کنن ایم شاسان بوٹ دکان ایم شو لاری تر ایم شو زہدی حسد گسان یہ شو دپان اگر ایمس گسیا تو دپو ایم سوز دنیاوی
کاربار أمس اوس دنیاوی تجارت ممکن چھ یس خریدار أمس نش یہ وے کہ سہ خریدار کمس نش أمس نش گژھت یس أمس لاری پیو بیاکھ بزاز دکان یا لاری پیو أمس بیاکھ بوٹ دکان مگر تمس عام انسانس تمس چھ ربس پٹھ یوت بروس تو یوت توکل سہ چھ دپان نہ اللہ تعالیٰ ان یتہ مے سوز رزق تت سوز أمس أمس تہ سوز رزق مے تہ سوز رزق أمس چھ نہ حسد یوان کیٚنہہ إلا ما شاء الله آسما تیوت کانہہ انسان أمس چھ نہ زٕہٕنۍ حسد یوان مگر اسہ چھ بعض اوقات مولوی صٲبن تہ گژھان خطیبن تہ گژھان ہے أمۍ نیو زٲرا میون کھیٚتھ خوشی گژھِ گژھٕنۍ أمۍ وِزِ تیٖژ کہ یۄس کٲم مےٚ ٲس کرٕنۍ میرا کام اس نے انجام دیا اگر تنظیم وتھِ دینی تنظیم دینی نظم بنہِ بہٕ اوسُس اکہِ دۄہ دِلہِ منٛز أکِس بٔڑِس پروگرامس منٛز مےٚ چھُ یاد مولانا محمد بابول آخرٲنی صٲب اللہ تعالیٰ تھاینس رٲچھ کٔرنس تِم تہِ ٲسۍ تتہِ أکِس پروگرامس اندر اتہِ گوٚو أکِس صاحبس ٲسۍ یہِ اوس علمانن ہِنٛز اکھ مجلس اکھ امہِ پتہٕ اوس اکھ چلاوان اکھ این جی او اکھ پننِس علاقس منٛز تٔمۍ ییٚلہِ امیُک تذکر کوٚر اتہِ اوس بیاکھ اکھ شخصا اکھ سُہ تہِ اوس پننہِ علاقس منٛز کٲم کران یہِ ووت أمِس صاحبس یُس یہِ این جی او اوس چلاوان دوٚپنس میں اپنے علاقے میں آب کی طرح اسی طرح اور ایک این جی او چلانا چاہتا ہوں آپ کو کوئی اعتراض تو نہیں ہے أمِس گوٚو شک خبر أمِس ما گژھِ شرارت أمۍ کیازِ یِتھُے کٲم پننِس علاقس منٛز کران ییٚتہِ چھُ بیت المال یا بیٚیہِ کانٛہہ چیٖز أمۍ دوٚپُس دوٚپنس بہٕ چھُس یِتھٕے پٲٹھۍ یژھان پننِس علاقس منٛز یِتھُے این جی او یِتھُے بیت المال یا بیٚیہِ کانٛہہ چیٖز قٲیِم کرُن ژےٚ ما چھی کانٛہہ اعتراض وٕچھو أمِس کوتاہ وسیع نظر ٲس یہِ ووت أمِس وللہ چھِ مےٚ اس کے الفاظ مجھے بھی گوٗنج رہے کانو مےٚ یہِ ووت أمِس دوٚپنس اب آپ نے ارادہ کیا ہے آپ میری طرح یہ این جی او اپنے محلے میں کھڑا کرو گے قائم کرو گے اگر آپ نے نہیں کیا تو مجھے اس پر اعتراض ہوگا دوٚپنس اگر نہٕ ژےٚ وۄنۍ یِتھُے این جی او پننِس علاقس منٛز قٲیِم کوٚرمُت مےٚ آسہِ ما اعتراض کیازِ آپ مےٚ کام میں مدد کرو گے بہٕ وَنہٕ عام لوٗکن تہِ تہٕ علماء کِرامن تہِ ترٛےٚ چیٖز چھِ علامہ ابن قیم علیہ رحمہ یہِ چھُ علامہ ابن تیمیہ سُنٛد مشہوٗر شاگِرد علامہ ابن تیمیہ ییٚمِس وفات چھےٚ سنہٕ 728 ہجری أمۍ سُنٛدُے گوٚو علامہ ابن قیم علیہ رحمہ شاگِرد مشہوٗر شاگِرد أمۍ چھِ اکھ مشہوٗر کِتاب لیچھمٕژ عربیَس اندر الفوایِد یہِ چھُ الفوایِدس اندر لیکھان دپان اصوٗل الخطایا سلاسا اصوٗل الخطایا خطایا چھُ وَنان گۄنہن اصوٗل گٔے جڑ موٗل یعنی گۄنہن یُس جڑ ہسا چھِ ترٛےٚ چیٖز کٔژ چیٖز ترٛےٚ چیٖز ترٛیو چیٖزو پٮ۪ٹھ چھُ گۄناہ شروٗع گژھان یعنی موٗل ممبا آگُر یِم تہِ دُنیاہس منٛز گۄناہ چھِ گژھان یِمن ہُنٛد آگُر چھُ کٔژ چیٖز ترٛےٚ چیٖز یِتھ پٲٹھۍ ییٚلہِ جہلِم چھُ وَسان ویری ناگ پٮ۪ٹھ یہِ چھُ پتہٕ کپٲرۍ چھِ اتھ کۄلہٕ بنان باقٕے چیٖز بنان مگر اصل کیاہ چھُ اصوٗل الخطایا سلاسا گۄناہن ہِنٛد جڑ چھُ ترٛےٚ چیٖز کُلہا سلاسا ترٛےٚ چیٖز چھُ جڑ موٗل وۄنۍ کٔرزیو غور یِمن ترٛٮ۪ن چیٖزن پٮ۪ٹھ کیازِ یہِ چھُ دٔلیٖل تہِ دِوان ییٚلہِ ییٚلہِ مےٚ دُنیاہٕچ بُنیاد پیٚیہِ حضرت آدم علیہ الصلوۃ والسلام تی حظ حضرت آدمس ٲسۍ پتہٕ اولاد امہِ برونٛٹھ ٲسۍ جِن جنو منٛز درٛاو شیطان یِم ٲسۍ بڑٕ اللہ تعالیٰ سٕنٛدۍ مُقرر فرما بردار ییٚلہِ اللہ تعالیٰ ہن یوٚژھ کُس حضرت آدم نبی علیہ الصلوۃ والسلام بنووُن پننیو دستہِ مُبارکو پتہٕ ووٚنُن فرشتن دوٚپنکھ تُہۍ کٔرِو أمِس سجدٕ انکار کٔمۍ کوٚر ابلیسن ابا وستکبرا درٛاو امے منٛز کِبر یہِ چھُ قرآنِ مجید ونان أمۍ کوٚر انکار مگر کتھ بُنیادس پٮ۪ٹھ تکبر أمِس گٔے گُمنٛڈ دوٚپنس ربا بہٕ کیازِ کرٕ أمِس سجدٕ بہٕ کوٚرتھس نارس پٲدٕ یہِ کوٚرتھن میٚژِ پٲدٕ پتہٕ کوٚرُن پنُن گۄناہ جسٹِفاے تہِ مےٚ چھُ ییٚمہِ برونٛٹھ عرض کوٚرمُت نتہٕ کوٚر آدمن تہِ گۄناہ آدمن کوٚر بوٚڑ گۄناہ ابلیسن کوٚر لۄکُٹ گۄناہ تُہۍ دٔپِو کِتھ پٲٹھۍ عربیَس اندر چھِ وَنان اکھ چھُ امر بیٛاکھ گوٚو نہی امر گوٚو حُکُم کرُن کُنہِ چیٖزُک نہی گوٚو رُکاوُن کُنہِ چیٖز نِش
یوس امرس کری مخالفت امرس ایم تو کور گنا مگر ایم کور لاکٹ پامت گنا یوس نہیس کری مخالفت یعنی ایم سایا منہ کرن مگر ایم کر آتی مخالفت نہیش مخالفت کرن کو زیادہ شدید گنا بتار دو یت پوٹ فکر کام مول وانی بچا سا فلان جائے گزی یہ گو تور یا یہ گو نہ تور دوبنس فلان جائے گزی یہ کام کر زی اتھن امر حکم ایم کور نہیں کین ایم تو کور گنا مگر وونس بے ساتھ ہے یہ نہ فلان جائے گسک یہ نہ یہ کر ایم کور یہ ایم کر گوڑ کی مخالفت گوڑ گو نہیں کین پتہ آیا اس منع کرنے پاتے گو عربی لغت یعنی اس وچان چھ فساد و بلاغت یوس امس امر آیا کرنے تحت کرے مخالفت پتہ آیا اس نہیں کرنے تحت کرن مخالفت مگر زیادہ بوڑ گناہ کر کرن کئی ویزے یم ساتھ ایم نہیں یم ساتھ ایم انہو سامد ہے یہ نہ کرزن اگر آت کرن مخالفت ابلیس سو سامد امر کرنے حضرت آدم سو سامد نہیں کرنے حضرت آدم صاحب ون حضرت آدم علیہ الصلوۃ والسلام نہیں ولا تقرب هذه الشجره اے آدم درونی باسن یہ ات کلس نزدیک گچو یوس نہیں آمس کرنے ہے اور گزو نہ یم گئی اور ابلیس سو سامت ون اس جدو لی آدم آدم اس کر سجدہ ایم کورن یعنی اس وچان چھو دنیو کور گناہ مگر بوڑ گناہ کم کور بوڑ گناہ کور حضرت آدم علیہ السلام مگر وجہ کیا حضرت آدم اس کور اللہ تعالیٰ مغفرت و خلت بخشنس مگر ابلیس کور تا قیامت لعنت اس گرفتار وجہ چھو صرف اکوئی حضرت آدم کور بوڑ گناہ مگر امس گئی ندامت ربنا ظلمنا انفسنا وئن لم تغفر لنا ایمن وسیل کوئی چیز میں اس راتی پرسان کس نے سوال تو مولوی صاحب اتنے دما امن کہتا ہے نبی صاحب وسیل مس قران سے مخالفت قران دما ای مونگ دعا فتلقى آدم من ربه کلمات یہ ہے شنو رب العالمین نے چکم کلمات مانگا کر ربس چکم ان الفاظ اندر مانگا توب تم کر رب العالمین بے جای بیان ای ہے شنو اس رب نے دبر سمان یت پٹ ای مونگ ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب العالمین نے بس نیار گاس کو رکس میں مغفرت حالانکہ ان کر بوڑ گنا ابلیس ان کر لاپڑ گنا کیا ان کر امرس مخالفت ای کر اللہ تعالی لعنت اس گرفتار قیامت استام کیا ان کیا کر ان کر تکبر ای کر پن گنا جسٹیفائی دوم رب العالمین ادم کیا کر مس سجدہ مکیا یکس بوڑ غلطی کر میں رب العالمین سانو یہ تکبر پسند علامہ ابن قیم کرنا علیہ الرحمہ بیان دبا گوڑنک گنا یوز جار چھو گن ہو مول چھو گن ہو ساسا گو تکبر ہوا اللذی سیر ابلیس علامہ سارا یہ بنا علامہ ابن قیم کیا ایزی امی کبرن واتنو یہ ابلیس تا جائے یا جائے تو یہ بنان چھو ہے شیطان سیسن لانک قیامت ستانی لانت اس گرفتار یہ کم چیزن وات لو لانت اس تا کبرن دما یا سوچو گن ہو گوڑنک سوچو جڑ آک نمبرز وال ہرس لالچ دما لالچ کیا کر ہوا لزی اخرج آدم من الجنہ ایمی لالچ کڑنو جنت مزکوس حضرت آدم علیہ السلام ایمی پھریا بایم لالچ دزنس ہے ژے ہمیشہ زندہ روزن تاوی شی خدا صاحبن کورمت حکم امس گے لالچ کمیچ زندہ روزنچ جنت سی مز روزنچ لالچ گے اس نہ زندہ روزنچ تے یہ نہ موتل کی دبا یا سچو دیم وایا گنہان یوں جڑ کس چھو دیم کیا چھو ترس لالچ گڈنک چھو کبر دیم کیا چھو ترس دبا تریم اس چھو حسد ترم کس چیز حسد حسد تو اتنے پہ گسان ستا دما حضرت آدم سن زنی چی اے کور بیا قاتل وجہ کیا گو حسد وال حسد هو الذی جرى احد ابن آدم على اخیه
أمس گو بیس بایس پر حسد تمی چیزن کرنو یہ قتل علامہ ابن قیم علیہ رحمہ کرن دما یم تیرے چیز ہاسا چھ گنہانی جڈ اخ تکبر نمبر ز ہرس لالچ نمبر 3 حسد بوس عرض کرا میں نے بزرگو وچھ از مچھ گنہ ہج گسنا پہچان گسن یل علماء کرامن سیت لوی کھوی تھاو علماء کرامن سیت واتھو بیامو مے گس معافی دین میں نے بزرگو اش اسلام آباد سکون زیاد پہمت گومت آواز تہ صحیح نعت تہ صحیح نعت خانی تہ صحیح ات چھ پنن اخ مقام اخ مگر دین ہش نش تہ کرو اس اشن وضو کے احکام تہ واللہ پتہ کی یوس مسلمان نوجوان چھ ونان امس چھ پتہ یہ چھ ونا خاندار اگر بہ ژ نزدیک آ زن آس ماج نزدیک امس چھ پتہ امیک سزا کیا اگر ماج ژارو لیکھ سو چھ سہل اگر بین ژارو لیکھ سو کیا چھ سو چھ سہل تا چھن خدا صبن جرمان تھومت تلز وان مے کدی چھ قران حدیث پر اگر ماج ونی کار اد بعد بین ژارن لیکھ ماج ژارن لیکھ تو دی ماج لیکھ ژارن کیا گئی ماج لیکھ ژارن گئی اگر ماج دمو مشابہت زنان سیت یہ گئی لیکھ ہاں امس دپو اے چاسا کرت بر کلام بیہود کلام کرت ات کر توب توب کیا گو امس گس ندامت خدا صبس مگی دل مزی معافی خدا صبا مے کر ماج ستن ماج سرم لیکھ بین سرم لیکھ پچ سرم لیکھ ماس سرم لیکھ باب سرم لیکھ بین سرم لیکھ یعنی یہ محرمات یعنی تمن اگر زنان ست مشابہت دسن مگر ات چھ جرمان ورمان مگر اگر کان انسان خاندارن ساری لیکھ وہ دپو ست دپک مولوی صاحب خاندارن لیکھ سارن کس گئی خاندارن لیکھ سارن گو امیک اپوزٹ ماج لیکھ سارن گو زنان ست مشابہت دین زنانی لیکھ ژارن گئی اگر امس دمو مشابہت کمس سیت ماج سیت ژ چھک مے ماج برابر ژ چھک مے بینی برابر ژ چھک مے پاپی برابر ماج تہ بینی یوت نہ کوری برابر یمن سیت نکاح کرن چھ حرام اگر کانس غیر محرمس سیت دیس مشابہت تیل نہ جرمانہ کی جرمانہ کا سیت چھس اگر ایم پننے گھر واجنی دیس مشابہت محرماتو مز کانس تم چھ سات گژھان موج یا ماج ہور نائن بڑ نائن یا کور یا امہ پتہ کوری ہز کور یا بینی یا ماس یا پوف یا باؤز یا بنز یمن سیت اگر مشابہت دسنس ام تہ کور گنا یچنس علمچ زانکاری گژھنا آس مگر ات چلس توبہ یوت ات چھ جرمانہ ماج لیکھ ژارنس چھ جرمانہ یہ گژھنا امس جوانس نکاح کرن ولس پتہ آس اگر بہ امیک بیک گراؤنڈ ون ات کیاز ات کیاز جرمانہ ہوت نہ جرمانہ کی ماج تہ بینی لیکھ ژارنس تتھ چھ توبہ یوت توبہ گو ندامت تتھ چھ پیر انن کی گھر ژٕ دپکھ توبہ چھ کرن ون چھ مے پیر انن گھر پتہ چھم ختم کرن سُے گو توبہ سُہ گو نہ توبہ ا توبہ تو ا ندم امس گژھ دل سی منز نت بیس چھ نہ پتہ ہی بیاکھ دپہ یہ کوت اس بوڑ گناہگار امہ ژر ماج لیکھ مگر امس آس لیکھ ژارنہ پتہ دلس مز گمت زبردست خجالت ندامت امس آس ربن معاف کورمت بس یتھے مگر اگر یہ خاندار لیکھ ژار امس ون ژٕ چھک مے ماج برابر ژٕ چھک مے بینی برابر ات چل اس توبہ یوت اللہ تعالیٰ ونان ات چھ تریو جرمانو مز اکھ جرمان دیر گۄڈنیک جرمان چھ فتحیر رقبہ امس چھ غلام کرن آزاد تیتس کالس چھ امس سورہ مجادلہ قرآن مجیدک اٹھومی پاری ہند گۄڈنیک سورہ الذين يظاهرون من نسائهم يم پنن گرواجن سے زہار کرنا چھنا زہار کرو خوچن کہ ناو ماج لکھ ژارنس یچ منا قران مجید الذين يظاهرون من نسائهم یم پنو گرواجن سے زہار کر تمن چھ گڈنک جرمان فتحیر رقبہ ام چھ غلام کرن آزاد از مس غلامی ہن دور دنیا اس مس لہذا چھ امس دویم آپشن کیا چھ تو چھس کوتم مشکل ترین مرحلہ فسیام الشهرین متتابعین امس دون رتن روزن پائدر پائی روزدر پائدر پائی متتابعین چھ لفظ یعنی اگر ام اروزہ دو آئیس برمت بتا رہا یہ پٹ فکر کس دو اروزہ دو آگ دو فٹس نائی چھز بارن زیرہ شهرین متتابعین چھ قرآن مجید ونا امس مردس امس جوانس اس پنی گرواج نساری لیا من دپکھ تتس مولوی صاحب یہ کیازی بہ ون یہ کیازی
یہ چھ لاش تھون خدایس تو رسول خدایس کیا ز موجود رشتہ چھ گڑے بنان یل زوان چھ امس بنان کم موج یہ بن زنان شرا گڑے حرام کرمس خدا صاحب بیاکس بنان پد بینی بیاکس بنان ماس بیاکس بنان پو تچھ سمجھ یوان مگر یس زنان چھ بنان یس ام سندس نکاس مس چھ یوان امس باز ترہن ورین آسا پتھ مے کس بنی خاندار یہ مزی میرس دپان ہت مے وچھ تس کن جائے گھر ہنا پتہ امس کن جائے رشتہ گسان یہ کور مول دہن امس کن امس پن کور کن امس نوجوانس وچھن تہ دیا ساس وچھن مگر یل یہ خدایس تو رسول سندس ناوس پہ امس پنس پانس پہ چھ حلال کران مچ گسان وازوان سی حلال وپر کور نکاح چھ نہ محرماتن سیت نکاح کمس سیت یوان غیر محرمس سیت یہ امس خدا صاحب دپان دپان چھ یس یہ وپر کور اس یمس کن ژ یہ کور مول نظر تہ دی تراؤن مگر پتہ چھ یہ حوالہ کران ژے مگر کہندس ناوس پہ خدایس تو رسول سندس ناوس تیز لہذا اب تمہیں اس نام کی لاج رکھنی پڑے گی سوچ کو خدا اس تو رسول سندس ات نام اس گند گند کر یمس کور کن ژ وچھن تہ جائے اس جائز مگر وچھی ژ امس کور سیتن امس سیتن نفسانی خواہش پور کر امس میونڈ آپراؤن یہ وہ چانہ خاطر بنان عبادت مگر یہ کم سیت یہ کرتن ژ خدا اس تو رسول سندس ناوس پہ یہ ما وازوان سیت گمس حلال یہ ما ڈیکوریشن سیت گمس یہ ماچ ژ ترہ تو ژتجی ڈش رن مت دہ کوینٹل ماز مورمت تمے ست گئی یہ حلال یہ کر حلال الحلال ما اہل اللہ و رسولہ الحرام ما حرم اللہ و رسولہ حلال تو حرام چھ کانس چیز گسان سانو رسمو سیت حلال تو حرام کرنک طاقت چھ خدایس تو رسول خدایس لہذا یم سندس خدایس تو رسول سندس ناوس پہ تہندس طریقس پہ ایجاب قبول کرن سیت ژے وپر کور کرتن پنس پانس پہ حلال ٹھکو امس سن گندن تماش کر ٹھکو امس زبان ٹھک میں ماج برابر بین برابر لہذا تمہیں اس پر جرمانہ دینا پڑے گا بہت عرض کر میانو بزرگو سن اسلاف تم نکس موقع پہ پت پران طلاق دپو امس یہ ڈولمت یہ فیشل مولوی ہت ونکس مولوی صاحب نکاح ثہ کت لوگ طلاق پار امس ثنا مے سات کڑ یہ بی ات نعت خانی کرن کم موجوب مے گھس نم کڑت ثن ظاہر کیاز الشیا طورف بے ازداد امس تر ام سی فکر نکاس کت عظمت رب العالمین چھس ونان دپان چھس اگر ثہ کن وز اللہ تعالیٰ رچن طلاق چھ دن ٹے پی تس مگر ٹھیک امہ بروٹ وار سٹپ تلن گوڈنک سٹپ فائزو ہن ٹھیک امس نصیحت کریں وحجرو ہن فی المزاجا پتہ بستر الگ کر وزربو ہن پتہ ات تہ استعمال کر تاکہ طلاقس پہ وات نوبت پت اگر طلاق دن یہ پیار امس مجھ رتک دہ ٹھیک نا وچانی ٹھیک کیا پتہ ٹھیک پیار اگر امس رتک دہ تیل نا ات مز طلاق دن کن ٹھیک رتس پیار رتس آئے صلاح گوت بی خدا صاحب دپان نہ تاکہ یہ گوس طلاقس پہ گھن نوبت وات اگر امس رتک دہ ام پتہ اگر ام آب شہر اگر امس سن صحبت کرت امس نزدیک گوک تیل ہک نا طلاق دت خدا صاحب ونان ٹھیک طلاق دن یل امس رتک دہ آن پتہ یل پاک گھس نزدیک یل بروٹ چی طلاق دن اہن حظ مودی یس آو نا موقع موقع کن دیت امس ہم نے موقع دیا اس رود نعت خانی سیت اس پی امس زنان تہ وون دوبک ہے اس کر مسلمان ظلم کر دل مز تک حلال کمی تھی مے وچم تی نوجوان گھنٹہ مولوی صاحب تک مولوی تھی تھی مفتی تھی تم یڑ ہز فکر تم چمس دپان یہ گسان جوان ہت مولوی صاحب یت گسان یت قصہ ہت مولوی صاحب مے کھت شرارت مے دت امس ترے طلاق اکسی مجلس مز مے وون امس طلاق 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 دس ٹے لگی نا امس سن نکاح ون ات وت اخ تک چھ حلالہ کر
أمس حلالا كارن والس تكارنا من والس كر لانا ترسولي خدا مگر ہندوستان اس مجھے حلالا کمیٹی حلالا کمیٹی گئے تو امس ونا مفتی ہے چیچے امس حلالا کرنا ون چیدی مویس نفر چیچے امس پانی زرانی تمس سید کرن دون رزن یا ایک رز خطر نکا مگر تمس تھا ونیت سودی امس صبح طلاق تاکہ یہ بانی چانی خطر حلال اچھونا حلالا کرو امس کر لانت رسول خدای صلی اللہ علیہ وسلم یلی امس ہندوستان چی زنانی یہ چیز کرنا ون اسی مطل شور ہے ایسے ظلم چی کرنا ون ایسے بدکاری چی کرنا ون مودی سانا ہتھیار سوچا تاچھا تم پانی زنان سمس خبر کئی تا کال پٹ یہ حضی ترائی تم اس چن مسلمان زنان نظام در دی سوات اپری تو وچو نباز کئی تا چھ غیر مسلم یہ میں گئی دجالی فتن چشنی ما بوزن مسلمان زنان کوٹ جلو سو دبنیا چھ سون ہم درد کیا زمین کر سون کات مگر یشو نباز چاہے کنون ولو اس مگر یا پیرن کم چھے ہیچ نامن ویل کیا چھے نہ چھے اصلی چھے بدل مقصد مگر بطل گوڑ سو مسئل ستلاکو ٹرپل تلاکو سو مسئل یتمز میں حمایت میلی یتمز میں مسلمان زنان روزن سوت ہے میں کر سوئے نام درد مگر مجرم کسوز اصلی مجرم چھو مسلمان یہ مثل پانی دینش خبری چھے یہ مثل پاتلے چھے میں کی پوچھو زنانی طلاق دیو یہ مثل زنانی پاتلے چھے میں دیوت مردن طلاق میں کیا چھو مکارون ایمس فرمو رسول خدا ایم صلی اللہ علیہ وسلم فرمو اس یہ اگر چھے مردن طلاق دو دی چھے چھے انہیں کم از کم ترے رتن تو دہن دون ایم سنگر مستویت میرو کی کوشر جوان چھو گوڑسنا ویری وادن زنانی ترائیت مگر قرآن چھوز ونان اگر چاہے ہم طلاق تھی دوتی چاہے ہم طلاق دیتی تیرے ریتن دان دون کم از کم ہم سندھ گرمز میارن چاہے ہم عدت کوئی تسکالس کم از کم تیرے حیز یہ تسکالس چیزے کئی تروزن ہم سندھ گرمز اچھونا عدتی طلاق بیاغو عدتی وفات زنائن سی تیم چھو سوار رت دہ دو تیم چھو قرآن مجید دونا اربعات عشورین و عشرا سوار رت دہ دو چھتیم گنزرت یا چھن تریرہ دہ دو گنزرت کیا یا تھاکن تریرہ کام دی یا تریرہ زیادتی تریرہ دہ دو چھ علماء کرام لیکن تیمز یمس نے یم ریتک دو آسان گسان کانزن اس بزرگ تیمس اس نیم دو گسان کی تیمس خاطر چھ تریرہ دہ دو یمس یہ چیز گسان آئی سے تیمس چھو ترین حیزن تان پیارو ترین توہرن تان پیارو کی میں کن کام تی گئی سے زیادتی بارال میں چھو عرض کرو سوارہ دہ دو یا تریرہ دہ دو تشخص میں ان کا سمجھ یوان مگر اچ فرق یم ژور دہ دہ چھ یون ژور دہ دہ دون چھن زنائنی بناو سنگار کرن امس نئی پلو لاگن ہتا کہ علماء کرام ونان امس نو سرمت لاگن کین امس روزن تعزیت اسمس کیاز امس زنائنی امس خاندار از گزریومت امس کیا چھ امس ژور دہ دون تعزیت راتن امس نہ بگری بان ساتن ودا اکھس نہ دین بلکہ چھ امس ندامت اسمس روزن امس چھ گرسی مز روزن امس چھ سفر کرن بلا وجہ امس چھ نئی پلو لاگن امس چھ دعوتن پہ گھن ات ونان عدت وفات مگر اس عدت طلاق وچھ فرق کچھ عدت طلاقس مز امس نبی فرماوان صلی اللہ علیہ وسلم یمن ترین رتن دہن دہن کر بناو سنگار زیادہ یہ اس پتہ پس کیاز بیش ات گرس مز روزن بستر یوت چھ الگ کر کمر چھ کر الگ مگر امہ گھر مز نیرن کی بیس بناو سنگار کر زیادہ کیاز یل بناو سنگار کرت روزک یل نرمی سان کت کر امس یمن دون اگر ضرورت پی ممکن چھ بناو سنگار ست ازک زمانس مز رو میک اپ کر یہ کر ترین رتن دہن دہن زیادہ بی روز ات گرس مز خبر امس چنس خاندارس ما پھیر مال بی امس چھ نئی نکاح تہ پارن کہین امس چھ اللہ تعالیٰ چھ حلالہ کر یہ دپہ یوتھ یوت امس زیز یا ون زبان ست مینو طلاق واپس مین نکاحس مز بی یا اگر نا زبان ست ونس اگر یہ امس نزدیک آو سی گو رجوع کر مگر یہ کم سی بناو سنگار کرت روزک تل حس مے ون کت سن نوجوان یل مولوی صاحب نکاح تہ پران یل تم سی پہ طلاقش نوبت تہ واتان ہت سو کت خاندار ہت تمس زوری مالنہ قرآن تو حدیث چھس ونان اگر ژے طلاق چھ دین مگر یہ چھ طلاق دن پتہ گھر مز کڑ
چھس بہ یوٹ پوٹ ونان یت مجلس من اگر بہ یہ موضوع پار یہ لگی ترتیب سان وننس خبر کوتا یمو سانر گرر من سانس معاشرس اندر سانس سوسائٹی من یمو فتنو نال چھنا ون ول مت ون کنس تمیچ بنیاد چھ دین نش بیک اپ بچس پنر کھتی بن ونان مے ون وائر ہن جائن چھن بہ تہی یوت ونان دبان سو کیوس جمہو خطب چھ جمہو خطب خصوصا اگر ون کنس مجلس آس یت مس کرو مگر جمہ کس خطبس مس چھ عموما سو انسان تہ اتان مسجد یوس نہ بازے شان دون چھ اسین سو دپان اتس ونس بہ چھ نمازی پران توت اسا بہ آز نمازی امس گس امی زن دینش سو کتھ ین ون یم سی تہ دین ہچے حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ اس نعت خان رسول کریم سن ام سے بلکہ ممبرس پہ کھالا محمد عربی نعت پڑھنے خاطر مگر یہ جمعہ خطبہ آسان اتھ پن پن مقام اگر اس جمعہ خطبہ اوڑ گھنٹہ دون گھنٹہ آج کووڈ موجود دپان ہے ون منٹن دیو خطبہ اڑسی گھنٹس دیو یل اس امہ دہ کھا خطیب اچان مسجد مز اگر اس یہ وہ منٹ یہ اوڑ گھنٹہ یہ دون گھنٹہ نعت خانی ستن ختم کرو مے باسان اس کرا عوامس ظلم پریت کن چیز پن پن مقام میں گاؤں کدل یہ مرکزی مسجد جمعیت اہل جموں کشمیر مے گو افسوس بہت مدینہ یونیورسٹی پہ تازہ تازہ آمت مے دب یہ سو مسجد جمعیت اہل مرکزی مسجد یہ پور جموں کشمیر اندر ات مولانا یہ محترم کٹے صاحب ونان اللہ تعالیٰ کرنس مغفرت سو اس دن دن مجید صاحب بہت لکٹ تمہ دہ بہت سعودی عربہ پہ آس اور بہ تھوس ات خطیب دے چھ خبر چھ یہ جمعیت اہل بی بی سی تت اس کت ون یہ سر جموں کشمیر پھیلان الحمد للہ مے تک کنٹربیوشن یہ کورمت پہ پھر تمے ات یہ اصل جمعیت اہل سیت کاغذی مسجد یل بہ تور خطیب گوس تت کیو منتظمین ون مے مولوی صاحب یہ سی مسجد اہل حدیث نہ یہ بزم توحید نہ جمعیت اہل نہ کنچ مگر وار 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 کیا امی جماعت دگ مے ات کاغذ کر عدالت مز پہ کھالن ات مے بورڈ یہ ہسا مرکزی جامعہ جمعیت اہل حدیث جموں کشمیر بہرحال مے یہ عرض کر ضمن اس مے کت یل بہ آر آس مے وور اکہ دہ خطبس اندر جمعہ اندر ووت مسلہ مے دوپ اس غسل چھنا کرن غسل جنابت خصوصا اس غسل حیض حیض پہ یہ سن مستورات غسل کر ات مجھ مس تہ چلان یہ ات مز مس کھولان پہ چلان مگر مے دوپ اس غسل جنابت ات مز تہ زنان مس کھولن تو چلن ان سا کن جائیں مسس مسا کر تہ سمجھ یت پہ مردس غسل کرن یتھے پہ کمس کرن زنان تہ غسل ات فرق مردس زنان ہوئی غسل اس بہ ون مرکزی مسجد ہز کت ات مجھ کہین فرق ہاں اکس حدیث اندر کورمت بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم تم گجری علاقس مجھ تم زن آسان تم تم لکچ زج واق سانے اچھن مستورات نز تم تم واق آسان کر لکچ لکچ مر ون بتا گنڈ آسان کر تم لگن تک گنٹ واد مترانس تو پہ بیس گنڈنس تم ترمو نا مسا کر رسول کریم تم فرمو تہ ترو ات پہ آب مگر یہ واقع چھ کھولن ضرورت کی مگر مسا چھ نا کن جائیں مے کورمت مسا کی کہیں بات ہی نہیں مے دوپ ہاں یمن مستورات فرمو تہ واق نچ نچ تم مر کھولن ضرورت کی مگر آب فرمو تم ترے دس آب کلس پہ تر مگر یہ واق چھ تم کھولن ضرورت کہین مے دوپ یم سنس معاشرس مر ونکن کن گامن تہ شہرن مز سانے مستورات یمن چھ مس چلن یل حس بہ مس بیان یہ کور ات ووت شور مسجد مز ہت حس مولوی صاحب اس زنان آج سان زنان صرف مسس مسا مس یوت کر تم کت کل چلان مے وون استغفر اللہ ہت حس گو کر گو اس بڑ بڑ مسل بیان کران مگر یوتان زن تعلق میانے بزرگو نماز ہند وقت قریب یوتان زن تعلق دین علامہ ابن حجر عسقلانی علیہ رحمہ کران بیان
دپان عالم ربانی کمس ونو کونو ربانیین چھ قرآن مجید آیہ کریم پت کران سو ربانی اس لفظ اس تر یازی تشریح دپان الذی یربی الناس بالسیگار العلم قبل کباری عالم ربانی چھ تمس ونا یس گڈ لوکن آس لکٹ لکٹ مسل تاران گڈ فرائض آس تاران نماز مز امام صاحب چھ اوتر مے چھ دپان مولوی صاحب امام صاحب دپان ہتاس مولوی صاحب مے حض گو یت پٹ عطایات اندر مزم تشہد مشید اس پت کیا کورت مس اتھ سجدے ساو یود دن اگر سنت گس مشید اتھ سجدے ساو تی دن کی اگر رکن گس مشید تیل چھ مز نماز ہند اس رکن کی تا چھ سر رکن دوہراو بے پر تری رکس مے سے کیا کورت دپن اس دپ کو پر نماز نو بے پر پانچ رکس ژور وزل مے دپ سے کیا دپ تمن اس مولوی نی مے لوکو دپ ہم نہ اس پر نماز نو یہ مسلہ امامس تہ پتہ مے کیا کر مس اگر ترے رکس پہ رات ثے فرت سلام مقتدیو گوم بازو کا تمن تو گو شاخت از پہ رات رکن ژور ثے فرت و سلام سلام پھر چھ چھ اخ رکعت پرن پدن سجدے سا ساری نماز چھن دوہرا یہ چھن امامس تہ پتہ بھی والا لوکن چھن پتہ ہی وضو کس پٹ کرو لکن چھ پتہ غسل کم کم وز کر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماوان غسل کت پہ کر کم وز کر ماہ رمضانس اندر کوتا نزدیک اس میں رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ سانہ خاطر تعلیم ماہ رمضان کن دہن مز کوتا ہیکی یہ مرد پنہ گھر واجن نزدیک یت مسلہ چھ ہچنوانی لکن لہذا ضرورت ہے امی چیز میانو بزرگو یہ اشارہ یوت ان شاء اللہ اس بے کن جائے مے اسمی اک بزرگ ونان یت یم سات اس مسجد شریف اس اسی سنگ بنیاد چترومت تم سات اس دعوت مگر مے چھ یاد ہے اسے ما مگر وقت چھ آسان باز وقت فرصت چھ آسان آوریار چھ آسان مے چھ آز تقریبا چھ آز شیم رات بس نہ کئی بج بروٹ ووت مت گھر آز چھ مے شیم رات آز تہ ما خبر کس بج واتو ان شاء اللہ گھر اللہ تعالیٰ وات نین تہ تہ اس تہ مگر بس تقریباً دہی ساڑھے دہی کہہ بجے گھر واتان سری نگرس مجھے کالس صبح میں پروگرام مغرب ٹو عشا پہ تراوان مولوی صاحب چیز بات پہ گھنٹہ اتنی لیٹ یتس کالس پہ انسان کہہ ساڑھے کہہ گھر واتان تھکاوٹ گھان پہ کلاس تسان بہرحال بس معذرت خا اگر نمت تمہ وز آمت کیاز مے باسا تم سن لاجی شاید مجھے مے ظاہر کن دعوت رد کر نہ اللہ تعالیٰ کن شکر مے چھ سرحد تھمت ولہ کہیں جو بھی پوچھے پوچھے گا اچھا مرکزی جمعیت احرتیس بس تک ساڑن یہ تقریباً ساڑن ترین ورین سیکٹری جنرل رودمت نظم تبلیغ کنوہ شیتھ نمنمت پہ بلکہ زاس پہ زاس اک زاس زا زاس ترے تام میری جان ہے وہ مجھے خوشی گسان اگر تم تم مے کن پروگرامس مز دعوت دن ولہ بس برہ برہ مجھے یہ سرحد ورحد تھمت کن جائیں اہل حدیس آس حنفی بوائے آس بریلوی تہ بلکہ غیر مسلم آس سکھ استن اگر تم دن دعوت ہت ون تو اسلام کیا ونان اگر نس گھو ہم اللہ کے ہاں مجرم ہیں اس خدا صبس برہ کن مجرم بہت اوت کمی کال گو چھان پور اشیم سرحد تھمت مے گھس معافی دن بہت مے اس پتہ مے پنو بایو اہل دس لڑکو دس مز دعوت مگر تک اس تمو اک شین ہند اک مولوی صاحب اتہ اونمت وی بہ وچ سٹیجس پہ سہ مے ما پتہ ات کیا اہن بہ مت ثال ات چھ تبلیغ کر تات اس وجہ تت اس نکو پروگرام غریب کورین کر نکاح تمو اس کیچن شی کورین تہ نکاح کورمت پتہ آ سنی کور زیادہ یم سنی کور تم پور مے نکاح الحمدللہ سہ چھ این جی او تہند طرف اس پروگرام شام چھ مے کان کڑمت فونن پہ ہت مولوی صاحب اس وچ فیس بکس پہ ثوک بیس بیاک شی مولوی تک کھڑا یہ افسوس مقام اگر اس عید تنگ نظر ہاو اگر اس عید تنگ نظری ہاو اس کتنے واتنو بیس تین دعوت ون پور مولوی صاحب عاشق صاحب پور نا آئے کریم کن تم خیر امت اخرجت للناس اخرجت للناس کیا حض گو مے گوس نا تہ پین واز پار نہ یہ واز اس اخرجت للناس اس اس واز پار کمس بٹس ہندس سکس مگر اس پنن مکلن واز پھر پہ پنس اس یاد دہانی کرن ہت یت پہ فرم رسول اکرم امس یاد دہانی کرن امس اس تبلیغ کرن کہ تبلیغ گو واتن
یمس اس یاد دہانی کرن مگر وات نام کم استام چھ دعوت غیر مسلم استام اگر گاسلی مسمو وات مول صاحب تو شین من ہاں بچس مجرم تلی یل بہ کوشش پر تات تن تیز مجلس مس گس پت لاگ تیوند وہ جرم ہے اور نہ تو جیل تہ پر کڑن بیس نہ کہیں جرم مے ون تمن انسان دوبک ہے بشو اپریشیٹ کران آپ ان کی مجلسوں میں جاتے ہیں تہ جرت خدا دتمت مگر تت مت تو تہد لاگا تت تو تمن پن کت ون مگر اس کیچن عادت تم سکس مز گسان تت لاگان سکن ہند یل ہندس مز گسان تت ہند مجھے اس چیز کے ساتھ اختلاف تھا مے اس یت سات اختلاف سہ کیا تور گسان وہ تو اچھی بات تھی اللہ تعالیٰ منگو اللہ تعالیٰ دل پھر بوجھ تک پڑھا مطابق رب العالمین سان گنہن کر مغفرت سان مرضن کر شفا یت مز تاؤ نی تنگ نظری کی اگر اس پانچ ست منٹ تہ گھن نا نماز یہ مغربس علاوہ سہ گو اول وقت سہ دم وقت کی سہ گو اول وقت یہ گھس یاد تا نماز ترے وقت آسان اگر کن نماز آپ ڈوڑ گنٹ وقت یس گس اڑس گنٹس من نماز یہ پھر سہ گو اول وقت یس دمس اڑس گنٹس من نماز یہ پھر سہ گو اوسط وقت اس آخری وقت من اڑس گنٹس من نماز یہ پھر سہ گو آخری وقت گو اگر اس یت نماز یہ ڈوڑ گنٹ گیپ یا اکوئی گنٹ گیپ گو گنکن وہن منٹن من اکوئی گنٹ تھا گوٹ ڈوڑ گنٹ آسان اگر اس اکوئی گنٹ تھو گو گنکن وہن منٹن اس نماز یہ پھر یہ اچھا پہ ونان اہل حدیث ہم خوشکی ہم ونان بس اول وقت گو گک منٹ گو اگر بہ اکوئی گنٹ تاس گنکن وہن منٹن من نماز یہ پھر یہ کیا گو یہ گو اول وقت یوت چھ اسلام تنگ نظر اللہ تعالیٰ منگو اللہ تعالیٰ دین پھر بوجھ تک پڑھا مطابق رب العالمین منگان یت جماعت اندر اس بیمار تمس شفا یس یہ جائز حاجت تمس روا رب العالمین اس دہ حق پرن توفیق حق بوزن توفیق حق دس تم واتن توفیق ربنا تقبل منا انک انت السمیع العلیم و تب علینا انک انت